عبدالله ابن عباس وی من احب فی الله چاچی دا اللہ دا پارا محبتو و ابغض فی الله او دا اللہ دا پارا دیو کسر دشمنی کولا بغضی کو ووالا فی الله دوستی دا اللہ دا پارا کولا وعادا فی الله او دشمنی دا اللہ دا پارا کولا سلور خبریشو دا اللہ دا پارا محبت کو دا اللہ دا پارا بغض کو دا اللہ دا پارا دوستی کولا او دا اللہ دا پارا دشمنی کولا کسو کی ملگره دی دا اللہ دا پارا ملگره کسو کی دشمن دی دا اللہ دا پارا دشمن دی خپل ذاتیاتو تبکی نگوری زمانگا دوستیانی اغبر اللہ دا پارا دا اللہ سر دی لگی دا زمانگر سر لگی ندی لگی دا واللہ کدا باچا سر زوئی کنا ام دا سر زمان نلگی او کمال دا سر دم رئی چی پا بوجو دا سر بروتی خو پروتی نو مبارک شو زمانگر سر زمانگر سر نلگی اکثر دی خپلو ملگرو تا دا خبر کونا چی کم کس درس لنا رازی زو دا صفاوان مخامختن تا پوس کم اوام وطن زمان سر نلگی یو وقت دیو کس سر ما تعلقات پری خودی و ما سر ملو شوی تا ما تا درس پری خودو منگا تا پری خودی زمان استا پی جنگلو پا دیده چی دا اللہ سر دی لگی زمان در سر لگی زمان در سر تاجی او دا سترگو تور میں او دا زلط کور میں او چی دا اللہ سر دی نلگی دا نو پا دی ملا دی تپوم او پا دی ولو پا دی مزگی روڑا زخپل کار کوا